تکنے تکنے جیڑا نا مڈ ہاؤس، سمجھو اک دواں دیہاڑیاں ڈبی گیا۔ انہاں نے اکھاں نے سامنے۔ جی ہاں۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جناب، اس ٹائم اساں موجود ہاں جی میرپور کھاڑک نے اندر۔ ساڑے جناب بہت ہی پیارے بھائی عرفان ظفر جناب، انہاں نے گھر اس ٹائم جناب موجود ہاں۔ تے اساں نال جناب موجود ہیں جی وقاص ظفر صاحب، انہاں نے چھوٹے بھائی۔ تے جناب اساں اج آئے ہاں جی عرفان بھائی ہوراں نے گھر ہی۔ جناب عرفان بھائی دا اساں گھر اس لے نہیں ملے، او میرپور کوئی شہر اندر کوئی گئے ہوئے کم ہے۔ تے باقی وقاص ظفر صاحب ہور اساں ملے نے۔ جیسا کہ تساں پتہ کہ منگلا ڈیم جیڑا پانی ہے، او بڑی سپیڈ نال چڑھی رہیا ہے، ٹھیک ہے، تکو کتھے جیاں پہنچی گیا۔ تے جیسا کہ تساں سارے بھیناں بھراواں پتہ کہ اتھے اک عرفان بھائی بہت ہی محنت کردا ہے، مڈ ہاؤس بنایا سی، مٹی نا گھر، بڑا ہی خوبصورت، سارے بھیناں بھراواں تقریباً پتہ آ۔ تے جناب جیسا کہ پانی چڑھیا تے کافی لوکاں نے سوال وی سن کہ اے جی عرفان بھائی ویڈیو دوسرا جیڑا مٹی نا گھر بنایا، جسلے پانی چڑھسی ڈبی جاسی، واقعہ گل وہی ہوئی، پانی سپیڈاں چڑھیا تے ڈبی گیا۔ تے باقی جناب کیا کوئی صورت حال ہوئی ہے، وقاص بھائی ساڑے نال جناب موجود ہیں۔ موقع نی جیڑی مناسبت ہے، پہلے انہاں نال اظہار افسوس وی کرساں، انہاں نے اتنی محنت کردا بنایا، سارا ڈبی گیا۔ تے باقی کیا کچھ ہے، کیا کچھ انہاں پر بیتی ہے، او ساری کہانی پچھساں۔ باقی عرفان بھائی ہور وی آئے ہوئے نے کشمیر نے ٹور کرنے تو بعد واپس گھر اپنے، اگر او آنے نا انہاں کولوں اساں صحیح کہانی پچھاں ہور، لیکن او نہیں آندا، انہاں نی ساری کسر اے پوری کرسن۔ باقی السلام علیکم۔ وعلیکم السلام بھائی۔ عرفان بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور عرفان آخنا وقاص بھائی۔ نہ ہی عرفان بھائی ہونا چاہنا۔ باقی اور سناؤ، صحت بھی؟ اللہ نا کرم ہے، دعا بھائی۔ کیا نویں تازی ہے؟ نویں تازی یہ ہے کہ مڈ ہاؤس ساڑا ڈبی گیا ہے۔ یہ نویں تازی۔ یہ بہت بڑی ہے نا، افسوس نی خبر ہے۔ نہیں، ساڑے واسطے افسوس کوئی نہیں، کیونکہ اساں تے اک اٹ ہے نا بھٹا وی نہیں سی لوایا مڈ ہاؤس وچ۔ سچ گل کرنی چاہیے۔ اچھا۔ محنت ساری بھائی عرفان ہوراں نی سی۔ اچھا۔ تے افسوس وی تساں نا انہاں نال بننا۔ انہاں نال بننا۔ نہیں، نہیں، اساں تساں نہیں کرساں افسوس۔ چلو، کیتا ہے، اساں قبول کیتا۔ لیکن اساں سے بھایا کوئی محنت کیتی وی نہیں سی جی اساں کی افسوس ہویا۔ ہاں، لیکن انہاں نے اکھاں دے سامنے حالی ہے نا، محنت نہیں کیتی، محنت ساری جیڑی ہے، او عرفان بھائی کیتی سی۔ باقی سناؤ جناب، او امید ہے سی ڈبنے نی؟ ظاہر ہے مڈ ہاؤس ڈبنا سی، اساں کی پتہ سی اس ڈبنا وے۔ اساں تے اک عارضی بنایا سی، اک رونق میلے تے اپنے جیڑے پرانے بزرگ سن، انہاں نی اک یادگیر اساں زندہ کیتی۔ او دوبارہ او ماحول جیڑا، مطلب، منگلا ڈیم بننے دے بعد اتھا ہر چیز ختم ہوئی گئی سی نا۔ ٹھیک ہے۔ تے اساں دوبارہ مکان بنانے نا مقصد یہی سی کہ انہاں نی اک یاد جیڑی ہے تازہ کیتی جائے۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ پر تکو نا، منگلا ڈیم نا پانی یقین منا اس واری کوئی سپیڈ چڑھی دی، کیا وجہ، کیاں سپیڈ؟ اس واری بہت سپیڈ واقعہ پوڑی ہے۔ پچھلے سال پانی جیڑا نا تھلے ہی رہیا سی، لیکن اس واری کوئی سمجھ نہیں لگی رہی، کوئی پچھوں پانی زیادہ ہے، کھولی چھوڑیا انڈیا آلیاں، یا اپروں برفاں جیڑیاں او زیادہ گلی گئیاں۔ ہاں، اس لگنا کوئی سسٹم اس طریقے نا آیا، تے پانی بہت سپیڈ چڑھنا پیا۔ مڈ ہاؤس نا بالکل نام و نشان ہی مٹی گیا۔ ختم۔ کتنے دناں چ مٹیا حالا؟ اساں صبح گئے ہاں تکنے تے، تے اس نے کوئی 6-7 فٹ دور سی پانی۔ ٹھیک ہے۔ مڈ ہاؤس تو۔ اساں آیا شام تک اڑے مری گیا نال لگا لگا، او جسلے شامی گئے ہاں تو اس نے وچ بڑیا پانی۔ پانی وچ بڑی گیا؟ وچ بڑیا، اتنی تیز۔ دیہاڑی راتی پانی چڑھنا؟ مطلب تکنے تکنے جیڑا نا مڈ ہاؤس، سمجھو اک دواں دیہاڑیاں ڈبی گیا۔ انہاں نے اکھاں نے سامنے۔ جی ہاں۔ باقی جناب بہت ہی بڑا ہے دکھ، عرفان بھائی ادھر ہوئے ہوسن، ہے نی؟ نہ، رونا کیا سی؟ ادھر مارو جناب کیمرہ۔ کیمرہ مارو، خالی منگلا ڈیم دسو۔ خالی منگلا ڈیم دسو، مڈ ہاؤس نہ تکسو، بالکل ٹہی پیا۔ ہاں، ختم اتھے ہی ہے۔ مطلب کیا جسلے پانی آیا تو فٹافٹ ٹہی پیا؟ پانی آیا، اساں آخری دن جسلے اس نے ادھا سی نا پانی، اساں اتھے گڈی کھڑی ہے اپنی، کوکنگ کیتی ہے۔ اے ہے کہ جتنی دیر ہے جساں کوکنگ کرنے آں نا اس ساڑا پر جتھوں گڈی اساں کھڑی ہے نا، اتھے بھی پانی اتنی تیز سپیڈ سی کہ ملنا شروع ہوئی گیا۔ پھر بڑی مشکل نال اساں اپنی جیڑی پہاڑاں نی شہزادی ہے نا، گڈی، اسی رار کیتا ہے۔ ٹھیک ہے۔ تے جچے جی اساں کوکنگ کری، ماڑے خیال وچ 2 بجے نا ٹائم سی۔ ٹھیک ہے۔ صبح اساں 10، 1 بجے نال گئے ہاں۔ 2 بجے واپس آئے ہاں، مڑی کے اساں ہن نظر ماری ہے، جتھے اساں کوکنگ کیتی سی، نہ کوکنگ تے نہ کوئی ہور چیز۔ او آنا اپر پانی۔ جلدی ڈبی۔ پہاڑ ڈبی گیا، شیڈ۔ بالکل جناب، تکی تکنے ہو۔ اگلے دن وچ اساں اپڈیٹ دیساں کہ ہن کیا ہونا پیا، لیسی تے پھر اس تو بعد پانی۔ ہن اگر سب کچھ ہے۔ ہاں، مطلب، ہاں، برابر ہوسی ظاہر ہے۔ نیکسٹ نا کیا مشن ہے عرفان بھائی نا، ہن کیا دوبارہ تو بنایا جائے؟ نیکسٹ اتھا اگر اساں بنایا وی تے سیمنٹا نا بناساں۔ ٹھیک ہے۔ کنکریٹ نا بناساں۔ پکا کری تے۔ پکا کری تے، روڑ ہے نا۔ ٹھیک ہے۔ پہلے گارے نا سی، ہن پکا بنسی۔ ظاہری گل ہے۔ تے باقی جناب عوام اچھسی انشاءاللہ۔ پہلے تے مس مٹی نے گھرا پر بہوں آئی ہے۔ بہوں آئی ہے۔ ہن جب پکا بناساں تے وی بہوں آسی۔ ہاں، نہیں، ہن بڑا بناساں۔ اچھا، باقی کافی سارے اتھا سامان رکھیا اس نے، مٹی نے برتن، ہر چیز، او ساری۔ او سارا ولاگ بنایا بھائی عرفان ہوراں۔ اچھا۔ برتن کچھ چند اک میں آندے سن کڈی کے، ٹھیک ہے۔ لیکن بعد وچ او وی گئے، انہاں سامان اپنی سامان سارا کڈی آندا۔ جا کڈی آندا۔ صحیح ہوئی۔ اک انجن سی ساڑا، او خیر اساں نہ چائی سکے اتھوں، او وچے ہی ڈبی گیا، جیڑا مچھوے نے مگر لائی نے۔ اچھا۔ جی ہاں، او اتھے ہی ڈبی گیا۔ چلو خیر کوئی نہیں، اک چیز ڈبی گئی، چلو باقی تے آئی گیا نا۔ ہاں، باقی سارا سامان دا نواں مکان میں اس وی لاساں، ہے نا؟ ہاں، نواں انشاءاللہ۔ تے باقی جناب جس طرح اے پانی چڑھیا، ایسا لگنا تے نہیں تھا جلدی ٹلسی۔ نہ، پانی اللہ خیر کیتی تے 10ویں مہینے تو جیڑا نا، 9ویں تو ٹلنا شروع ہوئی جاسی۔ صحیح ہوئی گیا۔ انشاءاللہ۔ باقی جناب، اے کوئی صورت حال ہے، باقی نے علاقے جناب آئے ہاں، اے ساڑی کوشش ہے نا، چلو علاقہ بھی دسی ہونا۔ باقی پھرساں ڈرون اک دفعہ بن کھڑساں، دساں جناب کہ کیسا ویو ہے۔ علاقہ پورا سوگوار ہویا مڈ ہاؤس دی وجہ۔ لوگ اتھا نے سنے محلے لے آنے ہوتے ہیں۔ کیا ہو گیا ہے جی؟ تعزیت کرنے واسطے بہت سارے بندے آئی چکے۔ اچھنے نے؟ جی ہاں، جی ہاں۔ تو کون اساں بھی آئی گئے ہیں۔ آئی ہے۔ جسلے بنتا سی اساں پہلے اساں ہی آئے ساں۔ جی ہاں۔ تے جدوں ڈوبیا تے پہلے اساں ہی آئے۔ دکھ اس چیز نا کہ جسلے بنتا اولا ہر بندہ اچھنا رہیا ہے۔ خوشی چ ہر بندہ شامل ہے، لیکن غم وچ چند ہی بندے شامل ہیں۔ تو کون اساں شامل ہیں، اساں خوشی چ بھی ہوئے ہیں، تے غم وچ بھی ہوئے ہیں۔ اس واسطے سب ولاگ بنانا آئے ہونے تے ہن ریکارڈ ہوئی گیا نا ولاگ۔ اساں بندے غم وچ شامل ہوئے۔ غم وچ بھی شامل ہونے تے خوشی چ بھی شامل ہونے ہیں۔ ٹھیک ہے نا۔ باقی کون انشاءاللہ اللہ بہتر کرسی، دعا آ۔ دعا اللہ جان دے کہ ماڑے واسطے نہ کرو، کشمیر ٹی وی والے تے کرو۔ اللہ انہاں ہمت دے، اساں بھی ہیلپ کراؤ ہے۔ جی ہاں، انشاءاللہ۔ باقی جناب کافی شغل میلہ بھی ہوئی ہے، نال اظہار تعزیت بھی ہوئی ہے۔ ہاں، ہوئی ہے۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سار دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے، نہ ہووڑ یارانے، چنگے ہو کے وی نہیں چنگے لگدے لوگ بیگانے۔ اللہ ہو، اللہ ہو۔ جی بالکل جناب، ماشاءاللہ عرفان بھائی ہوراں نے گھر آئے ہاں۔ اکثر اہل عرفان بھائی نے ولاگ وچ اچھنی ہے۔ ماڑا کافی شوق سی کہ میں اے گڈی چلاؤں، 4x4 جناب، اے جیپ ہے، ٹھیک ہے۔ تے باقی میں تساں پتہ کہ گڈی نی جاچ سیکھی وی الحمدللہ ٹھیک چلائی گئی، لیکن اے چلانا دل سی۔ تے باقی وقاص بھائی آخیا تساں جناب گڈی تساں نی ہے، تساں چلاؤ جس طرح مرضی، باقی چلانے آں، چیک کرنے آں۔ ماشاءاللہ جی، زبردست ہے، میں آنا کہ۔ جی بالکل جناب، ماشاءاللہ، اج آئے ساں جی عرفان بھائی ہوراں نے گھر، عرفان بھائی تے نہیں ملی سکے، باقی وقاص بھائی ملے ن۔ تے ماشاءاللہ انہاں اپنے گھراں نا وزٹ بھی کرایا، باقی اظہار بھی کیتا جناب، جڑا کہ افسوس کیتا آ۔ باقی اساں پتہ کہ جیسا کہ انہاں نا مکان، مڈ ہاؤس جا ڈوبی گیا، باقی گڈی بھی انہاں نے جو چھوٹے جناب چلائی آ جو بھی ہے جی، اس نا مزہ بھی گھندا آ۔ میں نا پیسے پورے کری چھوڑے اج۔ تے باقی جناب بہت ہی زبردست ہے جناب انہاں نی جیپ 4x4۔ پہاڑاں اساں پتہ کہ جڑے کشمیر نے ٹور کیتے نے، کتھا جیاں کھڑی ہے تساں اللہ؟ اے اپر کوئی ایریا چھوڑیا کونی اساں۔ اسا جیپے پر ہے جی۔ جیپے پر۔ چلو جی، تے باقی جناب اتھا اساں کرنے اپنی ویڈیو نا اینڈ۔ باقی اساں جناب علاقے نے ڈرون کلپ بنائے نے۔ اے جڑا انہاں نا علاقہ ہے، جس جگہ رہنے نا، اس نا ناں ہے جناب سیب راجگان، ٹھیک ہے۔ تے باقی اسی آنے کھاڑک میرپور نے کول جناب منگلا ڈیم نے کول ہی علاقہ ہے۔ باقی جناب ویڈیو تساں پسند آئی ہے، لازمی اپنے بھیناں بھراواں بزرگاں دوستاں شیئر کرے۔ ملساں ایک نویں ویڈیو نال۔ اپنا بہت سارا خیال رکھے، ہمیں دعا وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔